أشندا أشنداوية أشندا يقول عادية أشندا تصاوتية أشندا شمي جنة نفسي بهال زنور الدماء تنبين عوي عدي يا أشندا مدلاو عم تصبعيو كأدمو ناي قدم ولدات تاتنا ورسي لزخنا خدان تاريخنا كانوا عادنا نقبرنا تاريخنا دماء كولدات تاتنا نعلمنا كأوم مسكلات لنا جزانا يرى كأخلنا قال مدلاو نقبر لنا هنا كلنا دكان نستيا كلنا والد بنا عنا جبري حصر نوها نخالي جبر كنت كملنا كأخا بقى نولد تاتنا نقدم الفتات كنت كملنا بقى نقدم ناي ولد تاتنا قرصات كلس تتقي الناس عشان دكنا علنينا يكون أول زيا نقعد بهلا زي بقى طيوعات كبرية زيا خان يشتو مسكليا بلا علينا نجبرا زيا دمو ما أخذت مسكل بهال أما أخذت هون زيا خاز عباي مسكل خاز تحت نجبرا بتبيعين التنس قال علي ما خلاك تقرنا السرع لنا أقولي السلام الخاص بقولي بقام جحنت الله سجري بقام جري تقولني إذا دمو معلميو كأزياء حنقط بهال زيان إشتي مسكال زيا دمو دوريت بهال زيا هدمو أزياء خالي تكبر ميرا بروت بهال يعني يقول كونسي كأز دمو مع تغيو إزي عشان دا يبهال إذا دمو تلفي هو بعلاشن دا نمخار بقى كابوزح عدتات مسيهم بعلاشن دا نكتري وندلينا بقى كلنا والدس بحدا خوينا قاع بخبرات كنقبلوا منا زمزم وصقياشنا كما إلى من هاي حلول واي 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 سمي جنة حاجوس بهال جنة حاجوس إيش حزل لنا البوطة كتم عبي عدي إيش حزقتها يخسر لك أنا زمان بهلا نشيط الفني أو نالبات نبعلاش نداون نتكباون زجلس كاب توديون بهلا وخدان حادث كي هلا لين تايلو عشان دان تنبين نزرعهم وبهلا وخدان عشان دان تنبين نزرعهم ما قلنا الزين يعني بهلا وناتنا نتاتيخ عزت الفستاتني يعني تاي بهالش غزي زي بليصاي بهال تقمش بليصاي بهال هو ما قنت انجرتخ بهال كالي تقول نفتي على تفلتر لو بزح ازيالنيا سما قنت زيالنيا بزينا طنقا رجل زي قرينا نينا من يذكر ببزحي ممزحتك اذا شندا كباب زقدونه دي زو بقى شندا ساعات يزل على زبسر تايت بهال الساعة؟ زيا نقيع مغنت بهال زيا نقيع مغنت ماشي خالي تقولنا زيا اللغة زيا ما نعبيتنا أنا أشتن مفليت يا زيا نوطات الساعة زنا نعمل أسيد يعني؟ زيا أنا قلعتي من البات حزلنا له ناي بهلا وخدامتي مشتي دكان وسطينا استي من البات مسبع على شندات تحيزو بتزاز تصرحوا الشندات ما هيدون ده بقى زين احنا نصرح مهم زين تايز بهالس زي مؤنث ما تنبين لو انجات هون بهالي استي كاب بعلى شندات هايلهم قدام جمرته شيء قدام زين يا دوادري بهالس دوادري خوين زين عشان دام علي زين تقامه مؤنث هذه اجره يا كنا هذي زي اي تقامه له ما حتى عنده له زو سيخا سين تقامه له مرهزنا قدام 50 يورو
أمزياتنا مقنته بنو زي الفيترينير جديد بنيا قلت جديد كاري هذا جديد بطلاف وين جديد نير زقني اللي ምናልባት እስኪ ባህላሽ እና ብዝመፀ ቁፅሪ ኣብ ባህላዊ ክዳውንቲ ኣፈላላይ የለዶ ትሸጥዎ ኣሽዑ አይነሳኝ ታናታ ያቀ ተጠቃሚ የለም አይነሳኝ ግን ተጠቃሙ ብዙ ይሆናል አምጥረቃለሁ እና አሸንዳ ያላስ አይነሳኝ ስኻቱም ከዚ ላሸንዳ ይልኩም ትገሩ ፍሊ ምድላዋጅ ደቃሽ እንዳይ ፎቶ ወይኔ ይልኩም ትገሩ ታይታ በቃ እዚያ ነህና እዚያ ዘነ እዚያና እዚያ ታው ግን ያዘና እንደ ዝመጽ ግን እዛ ይለው ዙሪያውን ነው ዙሪያ እዝና ዙሪያውን ሄሽ ግን ብዙህ زي لا عند زريان يقدم بدو هذا بزحت أنت يقدر أنا بمسائل تكملها زي ما قلنا زي أنا قبلها زي أي تقري زي تفعزوني هذا حنا ولا مسو ناس في غير كان زي أسير ترفدني حنا زي اللي ترفدني ده كلنا ترفد من البعض كن بحالي عم حلاو ما يوعلو إجام زلوا إذا بحلا وخداون تي مشيت ونمو ما سيدك عشان ده الخون تحن جزء قليلين حتى تلوا تم خروان اللي تبحلين نحلوا لكم زيكم ما خلنا مالت عشان ده مالتنا هاي ما نزفلي هنا كله له هوري نحبر لنا البلاد بالتالي سعادات زخدنا نحبر هنا سعادات غيرنا خبرنا صدقنا يدس لنا نمشي مكشط إلنا تنخلص استبهلنا بل إحنا زوزرو شندا موت شيتنا خستان قل بهلنا كي برقل نما خلنا نخيط أفضل بهلنا زوزرو نمشاطو شيتنا تنشاط وين دسيلنا قل هذا تبهلون كي يبلي الناس نما خلنا تبهل صح؟ درب لا لك عشان دا وان زحت زيا مقنة فيها وهي مع طوات بهال تقريبا شماي مقاوي سرعات تصفاي جروس اللاسية بهال مويا عام بعد مويا حقي لم زمن بزحشة من قدي أبتقرأي ملء بفلا يخ عب تنبين لما موقع عشان ده سلطة هنا تنبين التنبين بفلي ملك كخبر بهلا السيا تحليو هاي ما نتا السيا تحليو أبى كردنا أبى صوته أبى طلع لما تصوت بصحف لي بكليبات لي صراحة زلوا كليبات كذا اللي غلطات تكريت الله زحشة بعلك بعلي ذو الحساب لأني تمد لواتون بقولك أكل حورة سن طبقنا تدلوا إزرك ذو الحساب عشان ده نورسن أو تنبين كما يزقل لنا عند حياتنا نوح لدحيت كوسدنا أيه عشان ده أدمر اللي تخلص حدا شح عمت أبيلا نقصت زنبرة تابي تبيا ويخا بهرا جازنا ولا نطوعات أقسم نقصت زنبرة نقصت سبعة ناو سلومون نا إسرائيل نقص زنبرة طيب كتسمع عاوز خدت له أني ساعة 5 مسات من اللي كذبها الأول كم زولدت بتاريخ الليو الساعة 3 عامات يا جزيئة ودا من ليك ابن هاتشن داويت قدامي ناولنا عبد الخمس وعن خلينا السو تمليس إسرائيل أو زخدوا الجزية كوابو من قصتنا توريسنا إثيوبيا نقيس خمس أطلع 4 استفلا لي سوميا نايبيت كهنت نا موسيقى نا طبب ما يكل إسراح تزنورم 10 إسرائيلان بخرطات مسوق مطيريا أب إسرائيل كرمن نقصت سبعة قرم حدا شيء اللي تخرص سبيلو حدا عبيد فصام اللي تفصام يفتح يزبها النقص عمون زبها له من قصتي إسرائيل كقوت أو زمط جزية نام أملاكه تسأله جزية أبي هير أنا ندقيق أمن دحر سعر يوم هوينا أحلف كاته كان إيدين دحر ودي تمليس خاطر خلوه تقدم مستقبلا زخانة يكون مسواتك أروى الكائن تسائل النورة نجار جن 3 جزية لما نم حدقوا لم أويو هزو مخيرو خيرو عام إسرع ختماتات وريرو عشان يفوت خمل استلنا وجزء جن ما جمر يستقبلته حنت قالوا
بالعلي أبلا بحتي أبلا حنتو قال نورت مو تاقوال مستقبله تحزنه تاخوينكي يبلا أصلا خيل كني بتعمل حزينة الوا تاخوينكا مثلته أنا خرت له تسائل أي خيري قدم مستقبلا مسواتك أربية فلا مو قال كاخي تعصف እግዚአብሔር እኮ ህይወት ድልዚት ሰላም ዚት ጦርነት ዚ قال كاخي تعصف ወለተሞ ዳሕር ግን ጥራሕ ንድንግልናይ ከልቅሰሉ ክበኺየሉ ክዘለሉ ክዕንድረሉ ክልተ ወርሕ ሃወኒ ወለቶ ክልተ ወርሕ ምስ ሃባ ድሕሪ ክልተ ወርሕ ግን መስዋዕት ተሰዋኣ ናብ እግዚአብሔር ኣባ በዚ ምክንያት ኣዋልደ እስራኤል ደቂ ኣንስትዮ ደናግል እስራኤል ኣብ ዓመት 4 ግዜ ንዓን ዝምዝካር ሙሾ ይግበር ነበረ ሕዚ ዝበሃል እዚ ካብ እስራኤል ናብ ኢትዮጵያ ኣቱ ኣብ ኢትዮጵያ ዝበዓል እዚ ይኽበር ነበረ ዓመት ናይ ኣሸንዳ መገሳ ሓደ እዚ እዩ ኣሸንዳ መወገፊ እዚ እዩ ንግስተ ሰባ ወዳ ንጉስ ምትመፀ ካብ ኣክሱም ናብ ተንቤን መፅያ ዓብዪ ዳዕሮ ሓያል በዓል ተገይሩ ነበረ እሞ ደስ ኢልዋ ኣውረሰት እዩ ንዓዓ ዝወረሰት ሓንቲ ቆልዓ ከዓ ብዝኻብ ቀይሕ ተኽእል እያ መን እያ እዚኣ ኢላ ትጥይቕ እማ ጓል ላሕምና ድሓር እንታይ ናበሎ ከይዱ ጓል ላሕምና ዝብል ቀረባ ንዓኻ ዝቐረበካ ከምኡ ናበሎ ከይዱ ማለት እዩ ስለዚ እዚ ኣሸንዳ እዚ ነዊሕ ታሪክ ኣለዎ ንድሕሪት ነዊሕ ታሪክ ኣለዎ ንቕድሚት እውን ምስቲ ሕብረተሰብ ተኣሳሲሩ እዩ ምስ ቆልዓ ተኣሳሲሩ እዩ ምስ ዓብዪ ተኣሳሲሩ እዩ ካብ ሒዝ ኣንካ ሒዝካ ትዓቢ እዩ ኣብ መፅሓፍ ዘሎ እዩ ኣብ መሳፍንቲ 11 ዘሎ እዩ ዝነገር ዛጉዕካ ዘለኹ ስለዚ ምዙ ተኣሳሲሩ ሕሰቦ እሞ ቅድሚ ልደተ ክርስቶስ 1000 ሓቢሉ ክሳብ ሕዚ ክንደይ ግዜ በፂሕና ኣለና ካብቲ ዓመተ ምህረት ይኳስ 2016 በፂሕና ኣለና ካብኡ ዘሎ ግዜ ጀሚሩ እናተኸበረ እዩ መፅኡ ስለዚ ናይ ኣሸንዳ ታሪክ እዚ እዩ ኣውርስ ክልተ ትርጉማት እዩ ዘለዎ እቲ ሓደ ወረሰ እዩ ካልኣይ ተወራረሰ እዩ ኣውረሰ እዩ እቲ ትርጉሙ ናይ ግዝ ቃል ኮይኑ ትርጉሙ ኣውረሰ ማለት ዘለለ ተፃወተ እንትኸውን ተወራረሰ ማለት ድማ ተወረስና ንኣቱ ሓቂና ኣስትለና ሓደ ሰኢልና ናውረሰ ከኣቱ ከሎ ተወረስ ኢልዎ እዩ ዝኣቱ ተወረስ ማለት ማለት እዩ ኣነ መፀካ ኣለኹ ፀለይ ማለት እዩ ስለዚ ካብ ቀደም ይምር ዝመፀ ታሪክ ምዃኑ እዩ ዝፃወቱ እዚ ክልቲኦም ኣሸንዳ ድሕሪ 3 መዓልቲ ተፃዊትካ ትገድፎ እዩ ኣሸንዳ ማለት እውን ካብ ቆፅሊ ኣሸንዳ ዝበሃል ቆፅሊ እዩ መፅኡ ቆፅሊ ኣሸንዳ ስየ ቆፅሊ ኣሸንዳ ሽንጉርቲ ቆፅሊ ኣሸንዳ ቡሃርያ ቆፅሊ ኣሸንዳ ህበይ ዝበሃል ኣለዉ ካብኡ ተማምፅኻ ተዓጢካ ንእመቤታችን ውዳሴ እዩ ደቂ ኣንስትዮ ቤተ ክርስቲያን ከይደን ደናግል ንእመቤታችን ውዳሴ መፅአ ኣለኹ ካብቲ ቤተ ፀሓየ መፅአ ኣለኹ ካብታ መፅዓያልን ጀሚረን ድሕሪ 3 መዓልቲ እዮም ንገድፎ ኣውርስ ግን ተፃውቱ ባዕሊ እዩ ኣብቲ ውሽጢ ኣውርስ 3 ዓይነት ተፃውቱ ኣለዉ መውራስ ዝበሃል ኣሎ ጓዳ ዝበሃል ኣሎ ኣስታሊለ ዝበሃል ኣሎ እሶም ናይ ዕሎም ኩሎም ናይ ዕሎም ኣብዚ ክንውዛረበ ንኽእልን ናይ ባዕሉ ታሪክ ኣለዎ ኣሸንዳ ድሕሪ 3 መዓልቲ ምስ እመቤታችን ምትእሳር ኣለዎ እዩ ምስ ጓል የፍታሄ ምትእሳር ኣለዎ እዩ ኣመፃፅኡ ሃይማኖታዊ መፃኢ ዘለዎ ኣብቲ ፃውትኡ ግን ንኩሉ ይፈሊ ንኩሉ ይፃወት እዩ ኣብታ ኣሸንዳ እያ ጥራሕ ናብታ ቤተ ክርስቲያን ዘይኸዱ እቲ ሙስሊም እምበር ኣብቲ ደገ ናይ ኩሉ ፀወታ እዩ ስለዚ ኣሸንዳ ድሕሪ 3 መዓልቲ ናይ እመቤታችን መዘከርቲ ናይ እመቤታችን ናይ ዮሃና መግለፂ ናይ ትንሳኤ መግለፂ ናይ ሓጎስ መግለፂ ናይ ደቂ ኣንስትዮ ደናግል ተባሂሉ እዩ ኣመፃፅኡ ተቐሚጡ ዘሎ ኣብቲ መፅሓፍትና ማለት እዩ ኣብቲ ናይ ሃይማኖት መፅሓፍትና ብፍላይ እሱ መሰረት ገይረ እዛረብ ዘለኹ ያው ኣሸንዳ ሓፂፅና ኣለና ሸዓተ ኣቲ ያው ኩሉ ኣልጋና ብፅሬት ማይ ዝተማልኦ ሰራተኛና ሬዲ ጌርና ኮታስ ኩሉ ጎደሎ ዘይብሉ ሬዲ ኮይና ንፅበያ ክትመፀና ሓፅፅ ኢልና ኢና ነነበ ኩሉ ኣማሊእና ኢና ያው መስተንግዶና ጥሩይ ፍልይ ለብሎ ነገር ኣሸንዳ ኣብይ ዓዲ ምሳውርሱ እዩ እና معلتا طرح حديثنا يالنا تمثلنا روحوا ياو تعمل نقص له ساعات عشان دا احنا استات لا خلتسو من كابي بحلفي كاو وصاي يخونو كاو استفلالي نافقو مال صنحو
أشندا ساعات سلالمتو راحنا ياو هوتيلات راح كيخونا سي بزوح نجار يلنقساسا كافيه غروسوري كل نجار يلنقساسنا ياو كله زنقدلو ساعات يشعتونا استفلالين تركو دق تنبين هونو دق تግራይ ኦር ደቅ ኢትዮጵያ በዓል አሸንዳ ንጽበይኩም ለና ብጽቡቕ ትመጡ حريف ዝግጅት አቅሪብና ለና ኣብ ተንቤን ሰላም ያራኸና ጽቡቕ ንጉሰ ብርሃን ይባል ስራ ሓላፍነተይ መተሓባበሪ ባህልን ቱሪዝምን ከተማ ዓብዪ ዓዲ ጽቡቕ አሸንዳ ከምቲ ዝፍለጥ ኣብ ተንቤን በብዓመቱ ብዝደመቐ ኩነታት እዩ ዝኽበር ኣብዚ 2-3 ዓመት ግን ብምኽንያት ኮሮናን ኩናትን ከይተኸበረ እዩ ጸኒሑ ዓሚ ኣብ 2015 ዓመተ ምህረት ድሙቕ ዝበለ ኩነታት ክኽበር ሙከራ ተገይሩ እዩ ተኸቢሩ እውን እዩ ለምዝበን ድማ ካብኡ ዝበለፀ ንምኽባር ዝተፈላለዩ ምድለዋት እናተገበሩ እዮም ዝርከቡ ማለት እዩ ምክንያቱ በዓል አሸንዳ ክለዓል ተሎ ኣብ ተንቤን ፍሉጥ ቅድሚት ከም ዝስራዕ ማለት እዩ አሸንዳ ምሳውርስ ኣብ ተንቤን ዓብዪ ዓዲ ብዝደመቐ ኩነታት በብዓመት ስለ ዝኽበር ለምዘበሉ እውን ካብቲ ዝሓለፈ ብዝሓሸ ምስቲ ናይ 3 ዓመት ተቋሪፅሉ ዝነበረ እውን ከይዲ ምክንያቱ ኣብ ወፃኢ ዓዲ ዝርከብ ተወላዲ ናዚ ከባቢ ፈታዊ ናዚ ከባቢ ፈታዊ ዝበሃል ዝኾነ እውን ካብ ዓሚ ብዝበለፀ መልክዑ ለምዘበል መፅኡ ምስ ቤተሰቡ ዝውዕለሉ ባህሊ አሸንዳ ዘኽብረሉ ምስ ማሕበረሰብ ዝራኸበሉን ኣብቲ ከባቢ ዘሎ ፀጋ ቱሪዝምን ካልኦትን ውን ኢንቨስት ዝገብረሉ እግረ መንገዱ ውን ስለ ዝኾነ ብተመሳሳሊ ውን እቲ ባህሊ አሸንዳ ናውርስን ናብ መላእ ዓለም እናጋወሐሉን ባህልናን መንነትናን እንዕቀወሉ ውን ስለ ዝኾነ እቲ ምድላዋት ከም ምምሕዳር ከም ህዝቢ ምድላው እናተገበረሉ እዩ ማለት እዩ ከም ባህልን ቱሪዝምን ውን ምድላው እናገበርና ኢና ምስቲ ህዝቢ ኮይንና እናተማየጥና እተን ደቂ አሸንዳ ውን እቲ ባህላዊ ዘይተበረዘ ባህሊ እቲ አልባሳተን መጋየፅታተን ቆናነአን ኩሉ ነገር እቲ ባህላዊ መግለፂ ደቂ አሸንዳ መግለፂ ህዝቢ ተንቤን ዝኾነ መጋየፅታትን ክዳውንትን ክኽደና እቲ ባህላዊ ሓልየን ክፃወታ ብተመሳሳላይ እቲ ነጋዳይ ናይዚ ከተማ ውን ሆቴላት ምግብ ቤታት ምግብን መስተን ግልጋሎት ዝህቡ ኩሎም ኣብ ሆቴልን ቱሪዝምን ዘርፊ ዝተሰማረዩ ነጋዶ ውን እኹል ምድላው ብምግባር ንዝመፁ ናይ ደገን ናይ ውሽጢ ዓድን ኣጋይሽና ሓንጎፋ ኢሎም ክቕበሉ ፅቡቕ ግልጋሎት እውን ንኽህቡ ዓራቶም ክዳለዉ ሰራሕተኛታቶም እኹል ምድላው ክገብሩ ቀረባት እውን ዝተማልአ ክኸውን ኣብ መብራህቲ ኣብ ማይ ዝተማልአ ግልጋሎት ንክህሉ ኣጠቓላሊ ኣብቲ ሆቴላትን ምግብ ቤታትን ፅቡቕ መስተንግዶ ንክህሉ እውን ምድላዋት ንክገብሩ እውን እናተሰርሐ እዩ ማለት እዩ ጽቡቕ እቲ ናይ አሸንዳ አውሩስ እና ፀጋታት ቱሪዝም ናይ ዝኸባቢ እውን ኣተኣሳሲርካ ኣብ ምቅላሕ ምልላይ እውን ናብ ባዕሉ ምድላዋት እናተገበርሉ እዮም ኣብ ተንቤን አሸንዳ ፍሉይ ዝገብሮ ነገር ኣሎ እንታይ እቲ ሓደ ፍሉይ ዘብሎ ካብ ካልኦት ከባቢታት ትግራይ ይኹን ካልኦት ከባቢታት ናይ ኣምሓራ ናይ ኣገው እውን አሸንዳ ምስ አውርስ እዩ ዝወዓል ኣብዚ አሸንዳ ናውርስን ናይ ሓደ ሳንቲም ክልተ ገፅ እዮም ኢልካ ኢኻ ትገልፆም ንሓሳ 16 እዮም ዝጅምሩ ክልቲኦም አሸንዳ ናውርስን አውርስ እውን ተሪእና ቅድሚ ንሓሳ 16 ይጅምር ንሓሳ 16 አሸንዳ ይኹን አውርስ ብሓባር ይጅምሩ ትና አሸንዳ ንሓደ ሰሙን ከባቢ ይፀንሕ ፀወቱ ባህላዊ ስነ ስርዓት ፀወታ ናይ አሸንዳ ኣብ ከተማ ትመፅለሽ ካብ 18 እዩ ኣብዚ ገጠር ከባቢታት ናይ ዓብዪ ዓዲ ኣብ ተንቤን ወረዳታት ዘለዋ ድማ እስካብ ማርያም ወይ ከዓ 21 ንሓሰ ይቐፅል ናይ አሸንዳ ፀወታ ማለት እዩ አውርስ ግን እስካብ መስከረም 17 እስካብ መስቀል እዩ ዝቐፅል ምሸት ማለት እዩ ስለዚ አሸንዳ ናውርስን ብሓደ ዝጅምሩ ኣብ ምውዳዕ ግን አሸንዳ ማን አውርስ ደንጉ ዝውድእ እስካብ መስከረም ዝቐፅል ማለት ስለዚ ደርፍታቱ ዜማታቱ ተሪእኻ እውን ናይ አሸንዳ ናውርስን ዝተኣሳሰሩ እዮም ስለዚ ካብዚ ለሎ ምትእስሳር ብደንቢ ጌርና ምድላው እናተገበረሉ ካብ ካል እዚ አውርስ ድማ እንታይ ኣሎ ፀወታ ይፈልይን ሃይማኖት ኣይፈልይን ኩሉ ዝሳተፈሉ ከዚ እስላምን ክርስቲያንን ብሓባር ዝፃወትዎ ፀወታ እዩ መንእሰይ ዓበይቲ ደቂ ኣንስትዮ ይኹን ደቂ ተባዕትዮ ኩሉ ዝፃወትዎ ፀወታ እዩ ዕድመ ገደብ የብሉን ማለት እዩ አሸንዳ ናይ መናእሰይ እዩ ናይ ደናግል ተባሂሉ ይውሰድ ዋላ እኳ ሎሚ ዓበይቲ እውን እናተሓወሰ ይፃወቶ እንተሃለዋ ስለዚ ካብ ካልኦት ከባቢታት አሸንዳ ናውርስን ብሓደ ዝውዕል ብምዃኑ ፍሉይ ይገብሮ ብተመሳሊ የተበረዘን ኣብ ተንቤን ተሪእኻ ጥንታውነት ሓልዩ እዩ ዝኽበር ወላ ፀጉሪ ኣሰራርሐ እንተሪእና ደቂ አሸንዳ ብፀጉረን እየን ዝቁነና ኣርቴ ይጥቀማን ዝጥቀምኦ ኩሕሊ እውን እቲ ባህላዊ እዩ ናብዚ ቻፕስቲክ ሊፕስቲክ ዝበሃል ናብ ዘመናዊ ዝኣተየ ይኾነን ድማ ሓደ የለይ ማለት ይኾነ ግን ብኣብዝሓ ትርኢ ተለኻ
أفتو بحلاو ينزات كران تندق عشان داود أما ودأتها قلص أزدلي أوش تعدن وسأن خينام زكاتات النازل له وجنات بعلا شندانا ورسن أبتم بالمسيا من خوعلو بزاقات أمس أو عتك الربي دلي بتمساسالي أستفلا ليه أبتر جرافون أملا إثيوبيا أزركا ميدياتات ناون مسأن بعلا شندانا ورسن زلوا زقاتات توريزم تنبينن نمل عالم كاك على حالنا في بعل ترخيبانون بزاقات أمي ملقتي كم محلالي في دلي